أن نبرة زلنا علم بماي زقميو زغنا فطور بزي ماي كلو أي كألنيو ماي أفترة زعبي ترازل لويو بزعبا فترة هيوتن زعبا كل علن تخوينو كأن تحسو مايو بزي ماي هيوس لزي لم بحافشا ماي فولي شتان حبرن زي بلو فساسيو حدا خابتهم شدش مازاتات أزيوم أقدستي زخونو مازاتات ناي حدا هيو سلازي بزي ماي هيوت كنبر أي كلنيو من البات كابتهم شدش مازاتات ببعد انتنا قدل نيرنا ودسب كنبر مخاده مالتي ماي أقديلنا جن كنبر أي نخلينا مالتي من البات حدا سب بزي ماي كاب 4 معلتي كسب صومون يو بهيوت كنبر زخل مالتي تزي كوينو بهيوت كنبر أي كلنيو طلع ودسب زي كونها زخنا هيوتاوي مالتي سلازي ماي أب هيوت أزيو أقداسي زخنا بحرياوي حافتي ويكا بحرياوي تصقايو مالتي ماي كبر سايكلني مخنياتو ناتو عدت سلازلو سلازي ماي حدا أب كبابينا بقولي لو خنرهبو نخل تفتراوي تصقا كنبرو نخلنا سلازي ماي بخمين نرخبو نزبل حتى قا ماي بغلت منقدتاتنا نرخبو أب أكلاتنا مالتي حدا بمستاي مالتيو فسست بمستاي ويكا ماي بمستاي اتخال ايكا مس مغبته تحيزو كاتخلو كم سالسايون اب مسرح وهيتات اب اكلاتنا بزوصو فساسي ات ماي كنرخبو نخلينا مالتي سلازي بزن سلسته مغدتات زينا ماي كنركب نخل اب هيوت ودسب ماي اب ابركتيو زلوم ጦሪስ ተማይ ንጥዕና ዝተፈላልዩ አካላት ወድሰብ ዘውሕስን ዝተፈላልዩ ስርዓታት ንኸሰላስሉ ዝኽእልን እዩ ብዛዕባ አግዳስነት ጦሪስ ተማይ አብ አካላት ወድሰብ ክዝረብ እንተኾይኑ ንወድሰብ ዝቕሙ ዝተፈላልዩ ዋህያውታትዮም ዝለዓሉ ዋህዮ ብዘይማይ መስርሕ ህይወት ከተሰላስላይ ትኽእልን እያ ናብ አካላትና ብቐጻሊ እንእትዎ ጦሪስ ተማይ ንህላው መስርሕ ዝተፈላልዩ ዋህያውታት ወሳኒ ርቋሕ እዩ أب أكلاتنا أتا زناءست كوينا ناتا مسرح خمزن إحنا أب العالم كلنا نهانا مسرح زلنا سو ناتا مسرح كتجبر تخيل دك تهواسيا مالتيو سلازي وهايتات بقرصهم بجزفهم بعينتهم بسروحهم أب أكلاتنا زلو يفعلوا مالتي نابنت وهايو ناي شوادا كاب وهايو ناي سرعة متني ويحنقول يفله وهي ناي عصمي كاب سرعه مستنفاس يفلاليو مالتي اتطقمم كا بو متن ويسرحم كا يفلال مالتي سلازي وهيو ندخلو ناي علتاو هيوتا نختسلاسل ناي قدن ما يدليا مالتي سلازي وهيتات اب اكلاتنا ازيوم بزحات يوم لعلي 3-4 تريليون زخون يوم سلازي اذا كلهم وهيتات زياتهم كا نناتهم سرح بمسرح زي أب هيوت نريو زلنا ناي معباي ناي مفراي ناي منقسقاس ناي موت بمولو تسرحات بقوم يسرح مالتيو سلازي هيوت نحرميتا وهيو ميتو مالتيو بزي وهيو هيوت كقصلا يكلنيو سلازي وهيوتات ازيوم بزي مايك نبرو ايكلون يوم مالتيو ماي اب اكلاتنا اكلتي مالتيو اتي زبزحه أوشت زوم وهايتات زركب سايتوبلازم ويكا بلازما بحال أوشت وهايتات تحصيرو زنبري مالتيو إذا كل مسرح ناي وهايتات كا أبز مايزيو زكايت مالتيو اتخال ايكا كا وهايتات وصاي اب كباب وهايتات مالتيو إذا كا اكسترا سيلولار ويكا كابتي وهايو وصاي ماي نبلو اب متنتات سراور دمن اب مونغو وهايتاتن يركب مالتيو سلازي ماي اب كلته يخزنا بأكلاتنا ماتيو اتحدى أوشت وهايتات كونكولو اتخلق أخا وهايتات وصعي نبلو مالتيو سلازي اتزبز حكلتا سيسو ناي ماي أب وهايتات يركب مالتيو إذن تا يريئك حجي أب وهايتات زلو ماي أزيو بزيحيو مالتيو اتحدى سيسو خا كوهايتات وصعي كوهايتات وصعي خا أب كلتا بوتا يزخفل مالتيو أما نقو وهايتاتن أب سراور دمن ويكا الدم نبلو مالتيو بمأكلاي جمجم سوسامي تاويت كاب كبدات أخل سب مايو تحستوم كاب دمود سب اتيتيس عمي تاويت بمايزو أميو بزمن تر توريزي ستماي بغت علي كنزوتر وسانيوم سلازي عقل ماي تحستو ماي أب سباتي فلالي ازي بعد ما خفلالي يقولوا بصوتا خفلالي يقول يوم مالتي أبنات صلاتات نحرنيهم كاب 7 كساب 8
ሚእታዊት ናይ ክብደቶም ብማይ ዝቆመይ ማለት እዩ ስለዚህ ቀደም ወዲ ሰብ እንታይ ዝብል ነይሩ ዓጽሚ ወይ ጅማት ይምዘን ይብል ኣይኮነን ግን እዚ ብሳይንስ ከም ዝተረጋገጸ ማለት እዩ እቲ ክብደትና ዝለዓለ ክብደት ዝሽፍን ፈሳሲ ማለት እዩ ስለዚህ ኣብ ናጽላታት ካብ 70 ክሳብ 80 ሚእታዊት ናይ ክብደቶም ብማይ ዝቆመይ ማለት እዩ ኣብ ኣረክቶት ንሕሪና ኣብ ዕብየት ዘለዎም ሰባት ተሪእና ውን ይጎድል ምክንያቱ እቲ ማይ ዝኽዝን ኣካላት ናይ ከም ጨዋዳታት ዝኣመሰሉ ስለ ዝጎድል እቲ መኽዘን ማይ ከ ይጎድል ማለት እዩ ስለዚህ 45 ይበጽሕ ኣብ ኣረጋውያን ማለት እዩ ኣብ እኹላት ሰባት ግን ኣብ ደቂ ተባዕትዮ ልዕሊ 60 ሚእታዊት ክኾን ከሎ ኣብ ደቂ ኣንስትዮ ከዓ ልዕሊ 50 ሚእታዊት ማለት እዩ እዚ እንታይ ፍልል የርእዮ ኣብተን ደቂ ኣንስትዮ ዝበዝሕ ስብሒ ኣብ ኣካላትና ስብሒ ዝወሓደ ማይ ዝኽዝን ማለት እዩ እኹል መጠን ጽሩይ ዝስተ ማይ ቅድሚ ስምዒታት ጽምኢ ምቅጣሞም ኣብ ውሽጢ ደቃይቕ ብቐጻሊ ክንወስድ ይግብኣና ኣብ መትሓዚ ሒዝናዮ እንንቀሳቐስ ማይ ይስከመና እምበር ኣይንስከሞን ኢና ማይ ንህይወትና ንጥዕና ወሳኒ ስለ ዝኾነ ጽሩይ ዝስተ ማይ ንንቡር መስራሕትን ጥዕናን ኩሎም ኣካላት ወዲ ሰብ ወሳኒ እዩ መብዛሕትና ንማይ መጠን ኣገዳስነቱ ኣብ ህይወት ኣይኮንና ንጥቀመሉ ጽሩይ ዝስተ ማይ ስምዒታት ጽምኢ ከጋጥሙን ከለው بغصالي غوردع كنبل يوم كيلاتات عنا هاجرنا زمخرو ጽምእ ማይ ማለት ኣካልና ፈሳሲ ክጎድሎ ከሎ ማለት ካብ ብፍላይካ እቶም ካብ ዋህዮ ወጻኢ ፈሳሲ ክጎድለና ከሎ ማለት እዩ ስለዚ ማይ ንሕር ጎዲልና ዳርጋ ብሙሉእ ስርዓታት ኣካላት ይትንከፍ ማለት እዩ እቶም ዝያዳ ዝትንከፉ ግን እቶም ኣብ ኣካልና ኣዝዮም ኣገደስቲ ዝኾኑ ስርዓታት እዮም ማለት እዩ ከም በዓል ሓንጎል ኩሊት ዝኣመሰሉ ልቢ ዝኣመሰሉ እዚኦም እቶም ብቐንዲ ዝጥቅዑ ማለት እዩ بحافة شاقن ودي سب ولا تسمعه تسمعه خلو أنت واحد أفرق ساعات كسب ساعة فرعن زول فللي كتسأل ما ينام معه والناس تخيد على مالتي كسب دسم سيك تصبيه ولو معناته كسب دسم نحرد كسب تجمر الله سكاب تسم يكونس كسب تسم تجمرنا نحرد تصني حجن تسرعات بزنبع مسرح سلز خيط بقومة أنك حمامات كختل خليو مالتي أبتكالات عنا كحكمو كيدوم مايك سيتو يزمعدو بزحات يوم أب كل من قصقاساتنا عدكنا توريزي ستا ما يخون أتبقى بزمي ويكا ماي زي مستاينا زغودل سرعة زرود دبي سلازم تا يزخون سقط دمنا ويكا تدم أوش تسرع وردم زلو يغودل مو أتي أسو دسو كومم أقدس بأتاتاتنا هيوات كم بعد الأكسجين مع زاتاتنا كا بقومتن نابتوم زدلهم كبابي أي بتصحني مالتي نابتوم أقد السترح يحتسر كم بعد حنقول كم بعد كليت كم بعد لبن بعلا يحتسر مالتي سلازي رهات يبلنان نحر ما يلينا رهات يلن كاب أكلاتنا كفس بزخنا ملكع يلن سلازي شنتون يلن تاكليت نبعلا تندرخ بتن ماي ندحريت صميقا نابدم كتمل سنة تدلي نبعلو حنقولنا يربش مالتيو معناته دم كم تزدل أي بصحني زلوا لبون نبعلا أب حدا قات ودق مالتيو كم وقعي قبل الله سلازي أب سرعة زور الدم نحردات قسنا زوم زبلنا يوم قدرتها لهم مالتيو بو متن زور الدم زوم صحجي قربتنا خمنا بسعادة جزء يغير مالتيو سلازي ينقص كم زوم زبلنا يوم رنا يرهص يلن ينقص مسنقص بفلاي زوم حضرات حمام زلهم كم بعد شكر حدا جاناي قصلي يخون ماتي ينكعمو بو أتيم تهواسات حدا جاناي ناي قصلي وي زي تدلي مقرصتي يبصح كامل سلا توريس تماي نزوتر تسمي بقولت ما يوزقاتم متسمعنا ماي مستاي نزقاتم شجر مفواسيو كسبت تسمع متنح جيجايو ماي أوش دقايق إنا كنست تزقبانم ماي لعل زخونه نجر نهوتنا وساننتو تردينا أبينا أبكروا حزنايو كننقسقاسيو زقبانام أكلاتنا بزخنا نجر أبزب كللو زخنا من راز أبزقاتمهلو أوشت أكلاتنا أخلت ألن ماين أنت تنحو ترايو نتبكلا بملكع تملاسن كالكالن شنتن زوت أخلت أوريزي ستماي أب أكلاتنا أنت زي تنحوغن أتقودات زعبيو زخون سلازي أفنا ندحر نغيتو أتي كاو زنزع مراق ويكا تفتاف ينقصمو إذا تفتاف زي نتاو زفري بناي بكتيريا ديو بناي كالو تهواسيان زفري أسيد أي قاطونوني مالتيو نيوترالايز أي غبروني سلازي
قرصانان أسنانان ناب رخصي ويكا ناب زي تدلي مبخواخ يبصحو مالتي سلازي كل جزء أفنان دحر نقيتو زي سعبيانات زي الله ما سلازي أفنان نقص يبلون كيس ما أنا قلنا كنبلا كنسات لنا ماي مالتي بخال وجن دحر إنايا فساس بزح زي وسط ماي زي ستسب كل جزء بفلا أرجعيان مالتيو دركت الله إذا دركت زي كتالي كاب حدا معلتي ويكلتا معلتي كيشوني يموتمو دحر أتصبقو يدرق سلازي كالكلام بجبو سلازي سرقلهم زلو حدا كوات خلو مش عندنا يما أف مهندس يختلمو فيشر زبال حمام يحزم زي تدلي مطبحتاوي حالكتات يجبر مالتي توريس تماي توريس تبكل أير نهوتنا وسنت يوم مبزحتنا جن كمتم قالوا نستمعرهم نجارات أين استمعرهم منينا بتزامادي كابتم قالوا إنها لهم نجارات ماي زتحت واجا زغفلو بركة أمرات أبتعنا ودسب زسرحيو ماي نزوتر مبزحتهم نتعنانا تقمت زخنو بواجا حسراتهم اتم نتعنانا قدأت زخنو دما بواجا كبراتهم معنا تو ناي سرعة الشنتي كانسرون ماي بزي مستاينا ببزحي يخصتو مالتيو نعمنت خمسة نولد أنحنا دركت نحر هاللي وتسب نتي مناطق ناي تقفيح مع أنت يحرموتي كالكال مصدرق أمو يقوسل بو أتما بقفيح مع أنت أزركوبو دك أبقاتات كان بعد البكتيريا خا بو عد الرغيبة مئاتهم يقصلوا مالتي مسقصلوا كتسالي نوح زخنا قصلي يخوناو سلازي نوح زقبر قصلي خا ناب كانسر كمعبل زلو تخولو لعل سلازخنا مكنياتو توم نورمال سيلز جنبرو ناب اب نورمال سيلز ويكا نيوبلاستيك سيلز ناي كانسر وهيتات يغيرمو ات كانسر بوغيرو يقصل مالتي سلازي تمئي ويكا دركت ناي معناتو اب كم زعينت كختلنا سلازغل قصالن حنا كاب ماي مستايسي دحر كنبل يبنا مالتي كاله اب سرعه الشنت درينا وينكمو اتشنتي يوحت تاخليت ماي يلن نت ماي زلو درخبوتو ندحريت سحيبه نابدم كم زحوسيا تغبره سلازي بشنتنا زخيت درجه حيدتيو مريري تحستوناتو ازي مرزامي سلازي كورت كله بتشامقوتاتون ازون ناتو يقاصلو مالتي ازي كمزم قسلك نبلم صنحنا اختيلو ازم زبلنا يمحبطات زيليو يمصو كاو حليفون تصصرات ناي كرتيت حموتن ناي سرعه شنتن كم بعد كوليت ناي فحنيا زي تدلي تصصراتون يمعبل مالتي اب كال نحرينا ون اب سرعه حنقول نحركيدنا ون اتقداماي ناي صمماي زختلو ملكتات نريو اب سرعه حنقول مسلچاوي مالتي مدكام سلازي اتسب اب سمينارات ديو نوح سمينار كتقبر كلها اخيباتات ديو كنقبر كلنا خا اتسب اي كاتاتلكاني ماتيو تنايم كتتال بهاريو يطف كمز دقاس يموصو سلازي اتسخات هو استمهرو اي سمعك نمو ولو انت سمعك ناي مرسع تخولو لعل خون مالتي كاو حليفون ان حردات يصم قتيلو كساب حمام ليتارجيك خون كساب كوما ون كبصح قلي مالتي متانا معلتي مالت اوش 15 دقائق بقصال غوردع كنبلو زغبانا ماي كنفلط اقداسيو ازمتن بصوتا بكوناتات اير اتنبرلو كبابي بكوناتات ام معلتي اتهالكو اتسلاسلو سبرتاون اتفتات زصلو خوينو كما اكلاي جمجام زخونو اغلسب ام معلتي كساب 2.5 لتر ماي كهلخ كم زغبايوم حخايم نازم خرو كهلخ كله كبسب نفسب فلاليو قداي نجر مغنياتو كبسب نفسب طرح زي كونه زنبرلو كوناتات وي زنبرلو بوتاون يدرخ ماتيو نامنت اب حدا وعزلو بوتا وي قلا زنبر سبب وي اب مدره بدا زنبر سب كاب اب كبسا زنبر زله سب زهلخو ماي يفلالي مالتي بحافشا جن حدا اخل سب معلتي كاب كلته كسب 2.5 لتر ماي كست لو ماتيو ماي كنبل كلنا كابنا عيلا وي كابنا وحي زي كنا نزارب زلنا زتعشق خون خلي وي كان اي بومبا ماي مالتيو سلازي زين كلتي ان نزارب لنزلنا اتخال ناتو تقمتات كله خلي ناتو خاص عبينات الله ماتيو انت حمقص اي تصارين ماتيو سلازي كاب عشق ماين كاب ناي بومبا ماين كمان ناي بومبا ماي يبلص يزبل انا سلمتاي حدا بتواغو طرح امبر امصنعت تخايدلو فللي دارغاي ترابون نتسب كم تعشقو هي كم فلوي صري سلازموس لي مر مستواغاتاتو ريخا دارغات ناتو ابطعنا زختلو طقمتات دارغا معري مالتي سلازي اذا نحنا نزربلن زلنا
ናይ ዝተዓሸጉ ማይን ናይ ማይ ቡምባን ማለት እዩ ብሓፈሻ ግን ሓደ እኹል ሰብ ካብ 2 ክሳብ 2.5 ማይ ክሰቲ ኣሎ ኣብ መዓልቲ እዚ ዋላ ኸይሰርሕ ከሎ ማለት እዩ ዋላ ኸይፀምአ ከሎ ኮዝ ዝግብኦ ማለት እዩ ካልእ ምናልባት ኣብ መንቀሳቐስ ተልዩ ወይ ኣብ ስራሕ ተልዩ ወይ ኣብ ዋዕ ዘሎ ከባቢ ዝነብር እንተዳ ኮይንኻ ክሳብ 3 ሊትሮ ክሰቲ ኣሎ ማለት እዩ ኣብ መዓልቲ ስለዚ እዚ እንተዘይ ገይሩ ግን ከም ዝኽንብሎ ፀንሐና ኣብ ኣካልና ዋላ ሒደት ፅምኢ ኣብ 3 ኢና ንመቃቕሎ ቀዳይ ደረጃ ኣሎ ካልኣይ ደረጃ ኣሎ ሳልሳይ ደረጃ ሳልሳይ ደረጃ ተዝኸበለ ፅምኢ ማለት እዩ ዋላ ኣብታ ቀዳማይ ደረጃ ከሎ ከማን ከም ዝኽንብል ፀንሐና እንታይ ሓመቐ ምንቃፅ ናይ ጎረሮን ናይ ልፋጭ ናይ ኣፍናን ስለዝነቅፅ ብኡ መጠን እቲ ሕማም ኣርኪብዎ ኣሎ ማለት ማይ መኣዛታት ዘይብሉ ኩነሱ ኣብ ህይወት ወዲ ሰብ ብርቂ ተኣምራት ዝሰርሕ እዩ ማይ ክሳብ ንፀምእ ክንፅበየ የብልናን ብቐጻሊ ኣብ ውሽጢ ደቃይቕ ጠላ ኣካላትና ክንሕሉ ማይ ጎራዕ ክነብል ኣለና ስለዚ ብኻልእ መገዲ እንድሕር ኢና እውን ኣብ ስርዓተ ጭዋዳ እንድሕር ኣቲና ንኣብነት ማይ እንድሕር ዘይሰቲና ሰብ ነዊሕ ጉዕዞ ክኸደልካ ይክእል እዩ ንኣብነት ጎየይቲ ኣለው ወታደር ኣሎ ሰራሕተኛ ናይ ጉልበት ኣሎ ዝኾነ እንድሕር ፅምእ እልዎ ናይ ድኻም ስምዒት ስለዝስምዖ ንኽሰርሓልካ ኣይብህግን እዩ ማለት እዩ ስለዚ ይደክም ብግቡእ ኣይሰርሕን ጭዋዳት ንሃና ማይ እንድሕር ዘየለ እቲ ንዕኦም ዝስከም ባእታታት ወይ ከዓ ኢነርጂ ስለዚ የለ ስለዚ ቀልጢፉ ይደክም ማለት እዩ ስለዚ በዚ ምክንያት ማይ ብፍላይ ጂምናዚየም ዝሰርሑ ሰባት ቅድሚ እቲ ምንቅስቃስ ምጅማሮም ናይ ግድን ማይ ክሰትዩ ኣለዎም ማለት እዩ ናይ ግድን እዩ እዚ ክሰትይዎ ዘለዎም ድሓር እውን እቲ ጂምናዚየም ምስ ጀመሩ እውን ኣብ 15 ደቂቕ ዝኸውን ናሻዕ ማይ ክሰትዩ ኣለዎም ክሳብ እቲ ጂምናዚየም ዝውዳእ ማለት እዩ ኩሎም ንወዲ ሰብ ዝቕሙ ስርዓታት ብእኹል ማይ ዝስተማዮም መስራሓቶም ዘሰላስሉ ብኡ መጠን ከዓ ካብታ ወሃዮ ንኣብነት ሓንቲ ፋብሪካ እንድሕር ቆፂርናያ ንዓ እታ ፋብሪካ ንዓና ዝጠቅም ኣለዋ እሳ ተውፅኦ ትክውን ኣሎ ማለት እዩ እዛ ወሃዮ እዚኣ እንድሕር ከም ፋብሪካ ሓሲብናያ ናብታ ፋብሪካ ዝኣቱ ጥረ ነገራት ኣሎ ዝጠቅም ካብታ ፋብሪካ ዝፅረግ ከዓ ፀርግታት ኣሎ ወይ ከዓ ሳዕቤናት ኣሎ ማለት እዩ ስለዚ ማይ እንድሕር ደኣ ዘየልዩ ብፍላይ ኣብ ውፃት ክሕዘካ ከሎ ድዩ ኣብ ተምላስ ዘለዎ ድዩ ኣብ ብብዝሒ ፈሳሲ ካብ ኣካላትካ ዝበለ ድዩ እዛ ሕቶ እዚኣ ዝያዳ ኣብያ ትንፀር ማለት እዩ ስለምንታይ እዞም ንብሎም ዘለና ፍሪ ራዲካልስ ኣብ አኪሚሌት ኮኑ ይእከቡ ማለት እዩ ስለዚ ኣብ ንኣካላትና ዘየድልዩ ኬሚካላት እዮም ከዓ እዚኣቶም ስለዚ ቶክሲን ስለዝኾኑ እዚኦም ክፅረጉ ኣለዎም ሓደ ካብኦም ካርቦን ዳይኦክሳይድ እዩ ኣብ ዋህዮ ወይ ኣብ ከባቢ ዋህዮ ወይ ካብ ዛ ንብላ ዘለና ፋብሪካ ቀዳማይ ዝወፅእ ካርቦን ዳይኦክሳይድ ጋዝ እዩ እዚ ከዓ ኣዝዩ መርዛም ንዓና ዘይድልየና ስለዚ ተፀሪጉ ናብ ሳናቡእ ክኸይድ ኣለዎ ተፀሪጉ ናብ ሳናቡእ ብስርዓተ ዝረደም እዩ ዝምለስ መትንታት ደም ገይሩ ናብ ልቢ ይምለስ ካብ ልቢ ንሳንቡእ ከይዱ ካብ ሳንቡእ ከዓ ብምስትንፋስ ገይሩ እንደገ ይወፅእ ማለት እዩ ስለዚ እዞም ፍሪ ራዲካልስ እዚኣቶም ናይ ግድን ክፅረጉ ኣለዎም ስለዚ ኣብ ማይ ዝወሓዶ ግዜ ንኣብነት ኣብ ናይ ሽኮርያ ሓልኪ ዲያቤቲክ ኬቶ አሲዶስ ዝበሃል እቲ ፈሳሲ ኣብ ኣካላትና ኣዝዩ ይጎድል እሞ እዞም ንብለና ዘለና መርዛማት ነገራት ኣብኡ ይእከቡ ኣብ ነፍስና ይእከቡ ኣብቲ ቱሹ ንብሎ ዘለና ኣብዞም ሴልስ ንብሎ ዘለና ይእከቡ ኣብ ዋህየታት ኣዝዩ ኣዕናዊ ዝኾነ እንታይ ሽሙ ይገብር ማለት እዩ ስራሕቲ ይሰርሕ ብፍላይ ኣብ ዋህየታት ናይ ሓንጎል ከይዱ ማለት ስለዚ ሰብ ኣብ ኮማ ይኣትወካ ካልእን ይኾን ሕጂ እንታይ ኢና ንብል ዘለና እዞም ነገራት እዚኣቶም ክፅረጉ ተኾይኖም ኣካላትና ማይ ኣዝዩ ክረክብ ክኽእል ኣሎ ሃይድሬትድ ክኾን ኣሎ ቀጻሊ ስለዚ ንኸምዞም ዝኣመሰሉ ሕማማት ጥራሕ ዘይኮነሲ ቀጻሊ ኣብቲ ኖርማል መስርሕ ናይ ዋህያታት ንድሕር ደኣ ኖርማል ስራሕ ክሰርሕ ኮይና ሓንቲ ዋህዮ ናይ ግድን ማይ የድልያ ማለት እዩ ስለዚ ዋላ ሓፈሻዊ ትዕዝብቲ ናይ ህዝቢ ከማን ኣሎ ማይ እንዳማዓጎ ዝኸይድ ቀጻሊ ንኣብነት እዞም ፃዓዱ እዞም ምዕራባውያን መብዛሕትኦም እንታይ እዮም ዝገብሩ ኣብ ቦርሶም ማይ ሒዞም እዮም ዝኸዱ ንሳቶም ኣዞብ ኣብዚ ሕብረተሰብና ንሕና ዝነብረሉ ክፍለ ዓለም ከዓ ማይ ብዙሕ ኣይነዘውትርና ኣብ ገዛ ወይ ኣብ ሓደ እንዳ ሻሃታት ኢና ንረኽቦ ማለት እዩ ስለዚ እንታይ የርእየካ ኣብቲ ቆርበት ማይ ዝስሕብ ሰብ ማይ ዝሰቲ ሰብ ቆርበቱ ፍሕሽው እዩ ፅቡቕ እዩ ሓደ ወዲ ሰብ ብዘይ ማይ ካብ 4 ክሳብ 7 መዓልታት ጥራዩ ብህይወት ክቕፅል ዝኽእል ማይ ክልተ ነገራት ይጠቕመካ ሓደ ነዞም ኩሎም ፀንሐና ክሪስታልስ ንብሎም
ወይ ከም ጸጸር ክንብሎ ንኸና ወይ ጨው ካብ ኣካላትና ጸሪሁ ንኸውጽእ ዓብ ተራ ይጻወት ካልኣይ ዋሕድ ማይ ወይ ከዓ ጽምኣት ተሊካ ግን እቲ ንኣብነት ኣብ ኩሊት ንሕርኬድና ሽንትና ይሓፍስ ማለት እዩ ይውሕድን ይሓፍስ ስለዚ እንዳተጸይቀ ፖሊሽ እንዳኾነ ኣብቲ ሰራውር ናይ ስርዓተ ሽንቲ ወይ ከዓ ሻምቆታት ስርዓተ ሽንቲ ፖሊሽ እንዳኾነ እንዳተጸይቀ ይኸይድ ቀጻሊ ከምኡ እንድሕር ኣጋጢሙ ቀጻሊ ማይ ደሰት ትኾንካ እሱ ናብ ክሪስታል ወይ ከዓ ናብ ጸጸር ይቕየር ማለት እዩ ስለዚ ዝያዳ እቲ ጸጸር ምስ ተቐየረ ዝያዳ ንኽድርዖ ሓደ ኣትሞስፈር ወይ ከዓ ሃዋህው ይፈጥር ማለት እዩ ስለዚ በዚ ምክንያት ጸጸር ናይ ምዕባል ዘለካ ተኸሎ ልዑል ይኸውን ማለት እዩ ካልእ ጎኒ ዝኸይድ ብብዝሒ ማይ እንድሕር ሰትኾንካ ቀጻሊ ማይ ሰትኾንካ ቀጻሊ ሽንትኻ ክሕጸብ እዩ ማለት እዩ ቀጻሊ ስለዚ ሕጸብቲ ሻምቆታት ናይ ሽርዓተ ሽንቲ ይጸርሞ ዝኾነ ዝለግበ የለን ኢቭን ከማን ካብ ረኽስታት ናይ ሽንቲ ይከላኸል ማለት እዩ እቲ ሽንቲ ቀጻሊ እንድሕር ከይዱ ካብ ረኽስታት ሽንቲ እውን ይከላኸለልና ኣሎ ማለት እዩ ማይ ንህይወትናን ንጥዕናናን ወሳኒ እዩ ቀጻሊ ጽሩይ ዝስተ ማይ ንዝተፈላለዩ ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ኣብ ምፍዋስ ጉዳእነቶም ኣብ ምጉዳል ዓብ ኣበርክቶ እዩ ዝጻወት ጽሚ ከም ዝበልኒ ዓንተወይ ኣብ ሰለስተ እዩ ዝምቀል ማለት እዩ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ኣሎ ወይ ማይልድ ሞደሬት ኤንድ ሴቪር ዝበሃል ማለት እዩ ኣብዚ ክንዛረብ ንሕር ኮይና በብናቶም ከዓ ምልክታት ኣለዎም ማለት እዩ ግን ካብቲ ዝቐለለ ካብቲ ናይ ስምዒት ናይ ጽምኢ ማለት እዩ ማይ ክሰቲ ምድላይ ካብኡ ጀሚርካ ክሳብ ኮማ ክበጽሕ ክእል ትሰቢልና ኣለና ማለት እዩ ብፍላይ ብገለ ሕማማት እንድሕር ማይ ዲ ወስድ ኮይኑ ጠቕላላ ማይ ኣይተርእዩኒ በቃ ከምዚ ዝገብረኒ ኣብ ጎረርያ ይወርድኒ ኢሎም ቀጻሊ ዘይሰት ኢለው እዚኣቶም ክሳብ ሃይፖቮሎሚክ ሾክ ንብሎ ኣሎ ኣብ ሃለፍታ ይኣቱ ብዋሕዲ ማይ ጥራሕ ስለዚ እቲ ዝበርትዕ ወይ ከዓ እቲ ዝኸፍአ ባእታ ናይ ጽምኢ ወይ ሃለፍታ ወይ ከዓ ናብ ኮማ ገጾም ክኸዱ ከለዉ ከሎ እቲ ዝወሓደ ከዓ ርእስኻ ምሕማም ርእስኻ ይፈኽሰካ ከምዚ ጽሩሩ ብለካ ማይ ናይ ስምዒት ጽምኢ ከዓ ይስማዓካ ማለት እዩ ስለዚ ኣብዚ ደረጃ ዝንድሕር በፂሕኻ ፎር ሹር እቶም ክንብሎም ጸንሕና ወሃየታት ኣብ ኣካላትና ግቡእ ስርሖም ኣይሰርሑን እዮም ኣይሰላሰሉን እዮም ስለዚ እዚ ዓይነት ምልክታት ብዙሕ እዩ ግን ሓደ ወዲ ሰብ እውን ጽምኢን ኣይጸምአን ብጀካቲ ኣብ ኣፉ ዝስምዖ ጽምኢ ብኻልእ እውን ከረጋግጽ ይኽእል እዩ ንኣብነት ጥፍጣፉ ይነቅጽ ምራቑ ምውሓጥስን ንኣብነት ኣብ ቆላታት ዘለዉ ሰባት ገለ ማይ ንድሕር ጸምዮም ምራቑ ማይ ኣይንውሕጥና እስካብ ምርኣና ኣይንውሕጥና ዝብልካ ኣለዉ ዋላ ኣብዚ እውን ንሪኦ ኢና ማለት እዩ እንድሕር ጸሚኡ ሰብ ምራቑ ይነቅጽ ሞ ዋሕዲ ምራቕ የጋጥሞ ስለዚ ኣብ ዘረባ እውን ይልሕትት ማለት እዩ ካልእ ኣብ ረሃፅ ይንኪ ብትሽሹ ድዩ ብኻልእ ናይ ረሃፅ ብብዝሒ ዝወፅኣሎም ክፋላት ናይ ኣካላቱ ከዓ ረሃፅ ብዙሕ ኣይረክብን ማለት እዩ ካልኣይ እታ ዝበለፀት እውን ኣብ ሽንቲ ትከታተሎ ኢኻ ኩሊትና ንድሕር ደኣ ማይ ኣብ ኣካላትና ጎዲሉ እተን ቀንዲ ንማይ ንቁፅፅር ኣብ ውሽጢ ኣካላትና ዘሎ ማይ ዝቆፃፀራ ኩሊትና ስለ ዝኾና እቲ ማይ ዝረኽቦት ይስሕቦ እሞ ሽንትኻ ኣዝዩ ይውሕት ዕረ ይኸውን ይሽትት ከማ ስለዚ እዚኦም ዓይነት ምልክታት እዚኦም ንሕሪኡ እቲ ሰብ ማይ ጎዲልዎ ከም ዘለዎ ኣካላቱ ክግንዘብ ኣለዎ ማለት እዩ ኣበው ንማይ ዘስተየ ጸባ ስተ ክብሉ እዮም ዝምርቕዎ እዚ ምረቓ እዚ ካብ ባሮ ዝነቐለ ይኮነን ኣብ ልቦና ዝሓዘለ ድማ እዩ ብልሂን ጥበበኛን ንጉስ ሰለሙን ኣብ መወዳእታ ህይወቱ ማይ ንኽሰቲ ምስ ተቐረበሉ ማይ ኣበይ ደኣ ነርካ ዝበለውን ንወሳንነት ማይ ኣብ ህይወት ንምእንፋት እዩ ንዝኾነ ፈታዊና ብመንፅር ማይ ዝሰርሑ ተኣምራት ጥዕና ጠሚትና ማይ ንጋብዞ ልዕሊ ማይ ዝኾነ ብርቂ ግብጃ የለን በብግዚኡ ጠል ኣካላትና ምሕላው መንገዲ ጥዕና እዩ ኩሎም ኣካላት ኣብ ማይ ዝተመርኮሰ መስርሕ ህይወት እዮም ዘሰላስሉ ጉድለት እኹል ጽሩይ ዝስተ ማይ ኣብ ኣካላት ንሕማም ምፍጣር ዝተፈላለዩ ጸጸራት ጉድለት ስርዓተ ምክልኻል ጉድለት ዑደት መኣዛታት ጉድለት ዑደት ኦክሲጅን እዩ ዘስዕብ ብኡ መንፅር ድማ ዝተፈላለዩ ሕማማት ባይታን ክረኽቡ ይደርኽ ና ተግባራዊ እንድሕር ዝኣ ኮይኑ ጥዕናና ንሕሉ ኣለና ማለት እዩ ስለዚ ሓደ እኹል ሰብ ኩሉ ግዜ ካብ ገዛ ክወፅእ ከሎ ኣጻሊ ኣብ ኢዱ መትሓዚ ማይ ክህልዎ ኣሎ ማይ ክሕዝ ኣለዎ ማለት እዩ ማእታን ብቐረባ ክዝክሮ ስለዚ ማይ ሒዙ ካብ ገዝኡ ክወፅእ ኣነ ይመክር ማለት እዩ ካልኣይ ኣብ ምንቅስቓስ ኣብ ንጅምረሉ ቅድሚ ምጅማርና ማይ ክንሰቲ ኣለና ሓደ ብኬሪ ክልተ ብኬሪ ዝኸውን ማይ ክንሰቲ ኣለና እናሰርሓና ከለና እውን ማይ ክንሰቲ ግባአና እዩ ማለት እዩ ከም ሳልሳይ
بفلاي حجي أب عطوي تشم جرنا يصحنا رسعنا نيرنا أبجزي حرسن تنسون ماي أزي قداسي مالتي سلازيت أنا سبيتي بفساس ببزح وقت وسط كتقول الله معناته السنة تأوشت أزول عشرين ببزح مفساس لازد اليوم مالتي أبجزي حرسون أبتا أجزي حرسون كتسالي كتحرس كتبل كلا فساس خصت كتقول الله مالتي سلازي كم تشمهن أتوينا زيا كله ودسب ماي قديل وديو أي قدلون فساس أب أكله قديل ودي أي قدلون كحبروا زخلوا ملكتات هذا مرع أفكار نحر نغيصو شنتخان نحر وحيد ويت غلا لا معلت كشيء نحر زي تخيل كونكا ويكا أزي وحدن زي شون نحر أقينو إذا ملكتات ناي فساس مقدار بأكلاتنا سلو زغنا قلت إفنا فساس سحب يجبعنا مالتي كم رابعين نحر داخل جلس كوينه ماي ناب كبدت أكلاتنا الناس أزيو أقداسنت ألو سلازي كبدت أكلات ويك بخس بحمام كسع ز ساقي سبات كتصالي قدم مغبي قدم قرسي قدم مسح قدم درار مالتيو ماي كستيو الله فطره سب ازيروك يقسرعت زحزليو ازي سرعت زدما بما يزور ماين كلهم أكلات يعصمتي ጨዋዳታት ሓንጎል ኮታ بدرجة وهايو هلاو وهايون سرحتات بغندو أما يستمركوسيو لكع مالتي خمت عنتو يكن ولد أنا هجي أب وهايوتات تمسرح أو يزكايات مالتي أتي زد لي خام وسيتكا أتزيد لي كام مسرك أو سلازي نعمل حدث بنحر دا تمريزو نبالله نحر تمريزو نحنا حكايم تقال ديمنا انفجينينا سوكع مالتي سلامنتاي نفهم نقبر أتي أبتي سراور دم زلو فساس بمعباي أتناي صار بكلا زرحات هواسيان ببزح دم نخخدنمو أتي كيميكال كاب أكلاتنا تتصريقو نخخيدينا بالمالتي كال خمان كم بعد فحم كمان ويشاركل رزتك أو مسوات اللو قلتي فبشنت جيرو نخخيد مالتي زقبرو مالتي حجين تاينا وي أو تتأميرو بقلك الجيرو نخخيد تبهيلو زقبرت أبابات الله بحافش أجن ده يقبل دليل أتي أب أكلاتنا عدت زقبر زول فساسي وي دم نحرد بزيحو أتي أو تسكيموز خيزلو أمها أبكال هواس كيدو عنوات كجبر زخ الكيميكال كلتيفنا يمسلك تخولو لو مالتي سازي سمعت اللي وتسب أتي زور دل دم أبتن أقدسي زخنا هواسات راح يخيط مالتيو سلازي أتي كيميكال هون عن نخو عنو زلو تخولو لعل خول مالت سلازي نحب نفسنا هيدريتد كير كا ماي نحر أفسات صنحوا شنتنا يمخات تخولو سلازلو بقول كالكالكا أتي فخول صالكا سلازال أتي تمرزم نجر كالتي في يتصرجلكا مالتيو